السلام عليكم ورحمة الله وبركاته. أنا دكتورة نهلة زغلول، والنهاردة إن شاء الله هنكمل بقية الأوبستاتريك أند وومنز هيلث في كتاب فاميلي ميديسن إكزامينيشن أند بورد ريفيو كيس 15. A 57 year old post menopausal patient presents for her annual examination. She is experiencing hot flashes and night sweats as well as recurrence of vaginal bleeding. Her medical history is otherwise unremarkable. She wants your opinion about resuming hormone replacement. Her pelvic examination is remarkable for atrophic vaginal mucosal changes, stenotic cervix without lesions, normal size uterus, no adnexal masses and no masses palpable on rectovaginal examination. هي جاية بتشتكي من الفازوموتور سيمتومز والفاجينال دراينس بتاع المينوبوز، وكمان البوست بتشتكي من فاجينال بليدنج، وده بنسميه بوست مينوبوزال سبوتينج او بوست مينوبوزال بليدنج. تمام، بالاكزامينيشن لقينا في اتروفيك فاجينال ميوكوزا وفي ستينوتيك سيرفكس، مفيش ابنورمال ليجن في السيرفكس، واليوترس نورمال سايز، ومفيش ادنكسال ماس، ومفيش ماس بالبابول باي ريكتال اكزامينيشن. All of the following are possible causes of her vaginal bleeding except cervical cancer, uterine polyp, polycystic ovarian disease, atrophic vaginitis, endometrial cancer. كل الأسباب دي are associated with postmenopausal bleeding except polycystic ovarian disease doesn't cause vaginal bleeding in postmenopausal women. كل other causes, all other causes are associated with vaginal bleeding or spotting postmenopausal. سواء الانوميتريال كانسر او اليوترين بوليب او الاتروفيك فاجينيتس او السيرفايكال كانسر. Which of the following studies should you consider obtaining? Urine analysis, باب سمير, endometrial biopsy, stool analysis. All of the above. كل الحاجات دي are indicated in case of postmenopausal bleeding عشان نعرف ممكن العيانة تكون عندها blood في اليورين ومش فاهمة ان ده blood في اليورين، وبتقولك انه من الفاجينا. ممكن يبقى من الريكتم stool blood in stool due to colon abnormality، ولازم نعمل باب سمير عشان to exclude cervical cancer وendometrial biopsy to exclude endometrial carcinoma. يبقى لازم نعمل stool analysis وurine analysis وباب سمير وendometrial biopsy. تمام. All of the following increase the risk of endometrial cancer except smoking, obesity, unopposed estrogen, diabetes, hypertension. كل الأسباب دي are associated with increase risk of endometrial cancer except smoking. Smoking decrease luteal phase estrogen. فبالتالي الاستروجين هو سبب الانوبوزد، استروجين هو سبب الاندوميتريال كانسر. تمام، فالسموكينج is associated with decrease risk of endometrial cancer not elevated risk of endometrial cancer. في risks for endometrial cancer كلها اغلبها بتشمل ال unopposed estrogen effect on the endometrium، يعني الاندوميتريوم متعرض لاستروجين فترة طويلة. Advanced age obesity، والobesity leads to increased estrogen level from peripheral conversion of androstenedione. والديابيتس والهايبرتنشن as risk factors may simply reflect high incidence of obesity in patient with this disorder. يعني الobesity، العيانين الديابيتك والهايبرتنسيف are usually obese، خلينا الهايبرتنشن والديابيتس من الريسك فاكتورز بتاع الاندوميتريال كانسر، لان هما غالبا ما اسوشيتد وذ اوبيزيتي، والاوبيزيتي ار اسوشيتد وذ انكريز استروجين ليفل ديو تو بريفرال كونفرجن اوف اندروستينيدون. يبقى الاوبيزيتي اسوشيتد وذ دايابيتس اند هايبرتنشن، نقولهم كلهم مع بعضهم. ناليباريتي، ايرلي منارك وليت مينوبوز، كل دي بتخلي الفتره اللي الومن اتعرضت للاستروجين فيها كبيرة، سواء هي ما خلفتش او جات لها البريود بدري
او حصل لها المينوبوز متاخر، فبالتالي هي تعرضت لفتره طويله من الانوبوزد استروجين على الاندومتري. كرونيك انوفيوليشن زي البي سي او از ريسك فاكتور فور اندوميتريال كارسينوما. انوبوزد اكسوجينس استروجين يوز، لو العينه دي بتاخد استروجين اكسوجينس، او لو في استروجين بروديوسينج تيومر بيبروديوس استروجين برضو، او لو في او لو العينه دي بتاخد تاموكسيفين وده هرمون ثيرابي اكتس لايك استروجين، تمام. او اللينش سندروم، اللينش سندروم ده is the most common form of hereditary colorectal cancer associated also with endometrial carcinoma. يبقى all the risks factors of endometrial cancer are associated with increased estrogen أو increased effect of unopposed estrogen on the endometrium. ال advanced age, الobesity، وقلنا مع الobesity diabetes وhypertension، النوليبريتي، early menarche menopause، BCO unopposed exogenous estrogen use أو estrogen producing tumor أو التاموكسيفين، وأخيرا اللينش سيندروم. طب في protective factors for endometrial cancers؟ أيوة في protective factors of endometrial cancers. لسه قايلين إن ال smoking is protective factor for endometrial cancer لأنه بيقلل ال luteal phase estrogen. في البروجستيرون، في الاورال كونتراسيبتيف، في المالتي باريتي، لو العينه دي خلفت كتير فالاستروجين بتاعها تعرضت له قليل، الاندومتريوم متعرض لاستروجين لفتره قليله اغلب وقتها كان بريجننت. كمان تشايلد بيرنج ات ان اولدر ايج ده از بروتكتيف فاكتور، يعني لو جاب الطفل في عمر كبير ده بروتكتيف فاكتور فور اندومتريال كانسر. All these factors reduce exposure to unopposed estrogen on the endometrium. تمام. You review your patient's test results. Normal pap smear. عندها normal pap smear and urine analysis. Stool test negative for blood. Endometrial biopsy with fragments of benign polyp. اتضح لما خدنا endometrial biopsy ان عندها fragments of benign polyp. Over the next 3 years she continued to have rare occurrence of vaginal spotting. She has declined further evaluation given the infrequency of episodes. ما بقتش تتابع لان الابيسودز بقت infrequent. However, over the past several months she has experienced an increase in the amount and the frequency of bleeding. زادت الاماونت في البليدنج والايه والمرات اللي بيحصل فيها بوست مينوبوزال بليد. Other than an interval weight gain of 27 IB وزادت في الوزن تقريبا 12 كيلو. There has been no change in her examination. Repeat endometrial biopsy reveal complex hyperplasia with atypia. And the pathologist can't rule out endometrial cancer. لما عملنا لها endometrial biopsy وقلنا ان ده الاجراء اللي بيتخذ في اي حاله بوست مينوبوزال بليدنج او سبوتنج، لقينا ان في هايبر بليزيا وذ اتيبيا والاندوميتريال كانسر كانت بي اكسكلودد باي ذا بايوبسي. اوف ذا فولوينج ذا موست ابروبريت انترفينشن از ريبيتينج ذا اندوميتريال بايوبسي، بيرفورمينج ترانس فاجينال الترا ساوند تو اسيس اندوميتريال تيكنس، ستارتينج هاي دوز بروجستين ثيرابي، ستارتنج هاي دوز سيلكتيف استروجين ريسبتور مودوليتور ثيرابي اللي هو التاموكسيفين، ارينجينج فور ديفينيتيف مانجمنت هيستريكتومي. وانس العينه ان الكانسر كانت بي اكسكلودد باي اندوميتريال بايوبسي، العينه دي لازم تو بروسيد فور ديفينيتيف تريتمنت اللي هو الهيستريكتومي، اللي هو الهيستريكتومي لازم تشيل الرحم. يبقى الاجابه بتاعتنا اي. بيقول لك ايه بقى، في حاجه مهمه جدا، ان بوست مينوبوزال وومن ان اندوميتريال سترايب اوف جريتر ذان 5 مليمتر اون الترا ساوند سجست فور اندوميتريال كانسر، وذ ان اندوميتريال سترايب اوف 4 تو 5 مليمتر اور ليس مالجنسي از رير. ذا ايفالويشن اوف بوست مينوبوزال وومن وذ فاجينال بليدنج ترانس فاجينال الترا ساوند از ان الترناتيف تو اندوميتريال بايوبسي وين ان اندوميتريال بايوبسي كانت بي دون. Further benefits of obtaining transvaginal ultrasound regardless of the endometrial biopsy
that it can detect structural lesion or mass. Often both modalities are required to arrive at the right diagnosis for postmenopausal bleeding. بيقول لك ايه هنا بقى؟ بيقول لك ان احنا لما بيبقى العيانة عندها postmenopausal bleeding او spotting على طول بنقول لها ايه؟ روح اعملي endometrial biopsy، هاتي عينة من الاندومتري. لكن بيقول لك ان احنا ممكن في alternative للاندومتريال بايوبسي اللي هو الالتراساوند. الترانس فاجينال الالتراساوند لو شاف الاندومتريال سترايب اكبر من 5 ملي ده انديكيتيف اوف او سجستيف اوف اندومتريال كانسر، لو من 4 ل 5 ملي او اقل من كده المالجنسي از رير، او الاندومتريال كانسر في الحاله دي از رير. فلازم فممكن نعمل الالتراساوند از ان alternative for as alternative to endometrial biopsy in postmenopausal bleeding. بس عامة احنا بنعمل الاثنين، لان الالتراساوند ممكن to exclude other mass زي البوليب مثلا، ممكن to detect structural lesion or mass other than endometrial carcinoma زي البوليب مثلا، تمام؟ فبنعمل الاثنين، بنعمل الالتراساوند وبنعمل الترانس فاجينال، بنعمل الترانس فاجينال الالتراساوند وبنعمل الاندومتريال بايوبسي تو ريتش فور ذا دايجنوزيس اوف بوست مينوبوزال بليدنج. هنكمل ان شاء الله الفيديو الجاي.